به کوان کمانجای خواه مروف دبه هدانیا ایوارین کردستانی و جورجی دبه جوشا بربانگین وی تاکوان برباگان دکه چمکی بزا و گرگین و جارک دن وی آرام دکه وکه بایکی نرم پیلن آوازان دکه پلن بنفشو نرگزان و باسکین کووکان و بوان گیان و هست مروف آشتکه هر دما کردک استران نرگز و اسکووکم و ملی ده جوانترین فرمن وان ده دویسه یکسر ناو مایسترو موزیک زان و کمانجن نافدار دلشاد محمد سعید تبیراوی ام دبیجن هر کردک لیار راست ناو دنگوی سینورن کردستان و هرم در باز کرنه و استراوی لعزمان بیانیجی پرگشو روناکه ما موسى دلشاد تبخير هاتي امريكاي وتبخير هاتي بشي كرديه دنجه امريكاي از خوازن دسبيكي دا يعني سدما سردانتي امريكا بكم دهاتي امريكاي دا ولات تشاوديت افولات وزانمت الجلك ولات دجي جرياي وها برهفدانك نوفينا امريكا ولات ندات اف سردان اخو تشاوديت جلك سباس كمنجار ولات امریکا تایبت طبعا حتی که من لس آنجلس دیتیه و واشنطن دیتیه واشنطن براستی کسکاتیه و سوزاتیه الویری هایی متشق الکاپیتال دی پایتخت دی من ندیتینه براستی پر دلخوش بوم داروبار و شینواری و کسکاتی تشتی که گلک بومن یه سرکران کش بوم بله باشه یعنی از خوازم امریکا ام بچن وگرن ولات جهه کتجه جدایک ویه دهوکا بیژن باشوری کردستانی لوی داره بری چند سالی که از بارم 2016 ده پارکک بناویت لورهاتا آوا کرن و مانومنتا کمانجایاته یعنی ام بیژن لوی داره دانین ام دزانین چاندا ناف چاندا کردان دا جی تم ریزه لمرین خود دگرن بهتری کل ساغان دگرن او یک دجیانا تدا بو تب خوشی بچاوی خودی یعنی هسته که چاوا داده تا او یعنی واتایاوی چی الجمته اگر چیوی که زیریجی پیشکشی من کربان به قدروی که فامن دهات تایبت ازی رز و حرمت من هیا بو همو کردان و تایبه طبعا باید نسبه من الخلق دوهو که او بیجین بر پرسن خلق دوهو که جیک راستی جیک از حتانو که جیک خرزاری ملت کردم و وانم جیک کو افتشته کرینه بار من ماستر لیکرینه کو از کار هر باشتر جی بکم یری دارم چند هندی خودی وقت دابه همن شتبه نویتن جی طبعا او دیف هنده چوبون کو کارت حتی نو کمی کرین یت مایی جی یوی دارم کو باشتر جی بن کم تر نمشی بریم هر حال زبارم کرد جی قرزاری تنج بر تجی جیانا خو همی ترخان کریه جی بو خدمتا موزیکو ام بیژن چاندا کردی ما مستت تدگلک برهمین خدا گوتنا کردستانی بکارتینی و دیاره و ها دیاره جتشتین کت چید کی حتی اگر لسر گله کی جیبه هما تدبیجی او گل کردستانه یعنی کردستان وکو یعنی ام بیژن ولات وکو جه جبوته چه معنایی داده یعنی تنی ولات ترجیل دایک بویه جه کو یعنی بیژن زاروکتیا تلی بویه کردستان جبوته چیه همو کس زمان کردستان همی شوی جانی تانیت کو سروشتی اجبلی هنده اجبچیکاتی وره طبعا پری آبابه من یا کو هاش ما هاش دوزا کردی ها بایش تام زاروک گهداریای بو موزیکت کردی و سر بحثیوی بو ست بجن تراث کردی بو من والمتکر کو از گلک حش کرداتی بکم کردستانی بکم دما از ما موزیسیان جیک طبعا اکسران هر تشتی من بری کو از بیجین کمپوزیسیون خوب بکم یان جیت تشتکی نیچه بکم هر هات هزرامن کو از فلکلور کردی گلک دوله من ده طبعا وقتی از هشتا سریم دست بکری از دولان دی باید بین حسیابم حتی طبعا هندی از ماستر لیتم هندی دزانم استران و آوازن کردی زیده حدی دوله من ده بله ما مستعمی فکرن هن خفتنا خبر دوام کن لما خواستم به هفره بشکی ج پرشکته کت او کریبو بیشن درخست بو ساز کریبو اما گوداری بکنم می فکرم
باشه ما مستدس تسخ تشتكي جوانش وكاري تهمي جوانن امورن سر ام ببجن برهفدانه که دناوینا استرانین کلاسیکین کردی و ین وان ولاتین بیانین کت هما ببجن پرانیا تمنی خود لوی دری در باسکریه چه فرق و جیاوازیه دیبینی و د کاری تدا یعنی ویجی د پروفیشنالیزم تدا چه زحمتی هبون کت تشتین کردی ورگرین جبو خلکین روجاوایی بسیاره که پر باشه اشتام گویی وقتی دست بگیری چون که من هر دو خواندن تو وقت اشتای انستیتوتم خلاص کردی پتر بشه کلاسیکی بو یا شرقی جه بو بس کلاسیکی بو اش بر هندجیک مدویا از پیشکش کم ستران کردی بشویه که هر کس گهداری بکتنش بلی ماجی کردا من دبیجین چارچوبه کلاسیکی خسته ستران کردی بجن دلیویه یعنی جد بجن سنترویه کرن او یا بویا طبعا وقتی پیشکش کار گولید بتن کردی ما هر گول میلیدیا کردید بتن ابش دست بی که حتی ابرو کجی طبعا هر کاری که من بو خو کربتی کمانی کربتن یعنی بو هنرمندت ماید برکتی جم کربتن هر دیسا عین استایلیه ما مثل او د موزیک دا او ربتونا کد چارکتونا کد موزیکا روجهلاتا هي یا روجاوایدا نینه ام زانین کردی گلکی زنگینه دویر چارکتونا هانی دا و تجي گلک چتی کردی دی بیجی جوان رای یعنی جاری که مج کسی که کرد لوی درید جیزی گوتی گلک جاران دبینن وقت نشاز یعنی گوه وان جوی چارکتونی حزناکی تد د سیمفونیات خود یعنی جمدی کاری خود اویک چاوا ببیجن راستی هاتی نه منی باش بود طبعا برینگی تبحث آستانگیا کر راسته چارکتون چه بینه و تهمی گاوه هکتو بخیر چرچوه کلاسیکی نه افسانه هیه پریکن بو خو یعنی هر ریکامل ستایلم خوب بو که از چاوا حسا برزکم که چارکتون گلوی تونید اوید بیجین گلی کدو نخون اسوینه که متدا طبعا اوید شتکی موسیقیه یا هارمونیه حتی نوکه حتی ابروکه هندیجی که بیانیا گلی بویه چه کسی جی که حسا قد نگوتی کوب نخوشی تماما جی بالعکس سمید بیجن هم خوشی گودارید کن کافو که بونس تبع سوي ملي نرجس هذا هامي شاركتون جيت دهنا بس جهشتي جوي أجانو باجي بيكو سنجيت دابت باوكي جوان جي جهشتيه ما مستعد خوازم هنكي يعني أم بيجن بحثا سترانان دنافا سيمفونيان دابكم يعني جوتنن مثلا وقت نمونه یا پیشمرگه تدا گوتن هبون گلک بيجن استران بيجن كرتي دابون یا شنگالي هر وها گلک استران بيجن كرتي دابون د چند روج آوایا دا جی تدید او بهتر باله دکشینی سر موزیک بهتری کو سترامبیجه کشتکی وها ببیجه از نگله کی شارزای موزیک متشخوا جبن باشته زانی او جبو کردان عجب گیرینگ کدوه سیمفونیه که جبو خلق لی گهداری بکه و تماشا بکه دوه هر سترامبیج هبن لی تمبست دن هبود به درباری ده شیوه کلاسیک جیدا همی گاوا پارالیل بجن یعنی پافراد چون یه دنگی جی بتن یه موزیک جی بتن او نسبه ما او موزیک پتر بکارتینن بس نسبه خو او هر دو کاب وکیک بکارتینن هکه یه دنگی پتر جی نه دنگی کمتره شیوی اپرالی شیوی طبعا یتکو مثلا دنگ بیجی بتنجیک همیشه طبعا یه دنگ گلک و قدر بیجی پتر دیگرتن یه بیجن گل دنگی شتی واگنری هو ساده بیجد گل دنگی بتن گل گوتن آبتن یعنی او موزیک پتر دولمتیه تینتن بس نسبة ما كردا هكذا بيجي كو جرينجيا هر شوية كابتن قط از دجيمنينم يعني چه شوية كي بجهتا موسيقى هر بس چونكو ام كردين اسمي قاوا حز ديكم ستايل كردي برزة نبتن قال ستايل دي جي هابن هكذا بزاني مثلا من ستايل كردية باتي من دس بيكريا جيك يه جوهارتن جيك يه بيچك جوهارتن كاجي بتر بس كو رحاوي همي قاوا اسبت يعني بيبحثين مجيك بيجن انسبراسيون يعني انسبريشن همي قاوا كردش تملت هفدي كردي اليمنت كردي تدايا وي باشا امي بردوام بكن ام جارك دن هرن بشكي دا بيجي سترانا كيتدن يعني جيم بيجن بشكي ديني موزيكي كو تا مشتا آماده كريه امي بهفرا ليغو تماشا كنو جاردن بگرد
دەستێ تە ساغبن مامۆستا یعنی ئەس دخوازم هەنێکی vەگەرم ژیانە تەیە لە دەرڤەیی وڵات ئەم دەزانن ینی ئەس وەخت دەمات بێژم دەرڤەی وڵات مەبەستا من بهتر دەرڤەی دهۆکەیە دەستپێکێ ئەم ببێژن خوێندنا خۆداژی هەما ببێژن لە بەغدایە بووی تش بەغدای پشتە چووی برێتانیایە ji برێتانیا te bêhterî 30 salî te li Nemsayê maye ev yanî jiyana derbederiyê jiyana biyaniyê çi qas bandor li te kir gelo wê bêhtir hişt ku tu em bibêjin wan hestên Kurdî li cem te xurtir bibin yan jî hinekî ha şikestinek yanî bêhêvîbûnek li cem te ava kir ji karê min diyarkanê welê hatiye ew bo xelkê ez dihêlim bes ke ez pop xos çawa dibînim ez dibînim gelekî pêstir kiriye her dawlemandiyaka mûzîkaka her dinyayê tu bîîsî û piştên gê tarxan key bo karê xwe hemî gava de master bitin şîweyê wê yani ev şêwê dîmayekê min kirî nisbeyî heta bo Kakşivanî bo Şehriban Xweşka Şehriban yê dîtir teman ji bilî ev karên te behs kirinê simfonî nisbeyî min karê min teman ji biçîkatî jî heriyê Kurdî bûye bes piştên gê şîwekê tir hate pêşkêşkirin ku heta ez bo nimûne jî dibêjim wextî pêşmerge û şingal hatîne pêşkêşkirin Kurdistanê zarokên Kurda teman heta ya Facebookê de jî hey gelek wa pêxweş bû çi bi gotinê çi jî ku meselen teqlîda qiyadê jî bikin ya kondekterî wekî ku dibêjîn Bija giringî teman giringî heye û ez pop xwe nizbet min jî kemî gava baştir e bo pêş çunku her reha Kurdî wextekê min rûzdara kutî gelekî hebit ew berzena bitin ya dîtir xwetekê de te hêzekê de tê ku karekê baştir biketin xizmeta milletê xwe biket Belê baş e jiyana li Nemsayê yanî ji aliyê civakî ve malbatî ve ez bêjim wê baş bêjî em ji bo bîneran bibêjin ka jiyana te çawayê çend zarokê te hene hûn çawa rojên xwe li wê derê qedînin aya baş e ne baş e û plan hene ku hûn vegerin Kurdistanê li wê derê bimînin nek ji bo serdan Belê bo jiyanê li wê re bi rastî pir ez ê dilxweşim ku li wêrê me û zarokê me jî her sê zarokê heye ya ewlîka kiçe wê dî dikurin nisbeyî wa hemiya jî pir hez li Awstriya kiriye li Nemsa kiriye nisbeyî teban xwe li wêrê jî teban derfetek bû jî ku ez xwendina xwe pitir bixînim li Zankoya Mozart li Salzburg li wêrê beşiyê mamostayîtiyê ya mûzîkê min li wêrê timam kir para teman nisbeyî min ku xayê mûzîkê jî hemî karê dîtir jî evê min praktîk jî li wêrê kirîn û li gel jiyana min teban hem ez û hem aîla min jî pir bi dilxweşin ku em li Nemsa bûn ya ku tu bêjî em vegerîn ez şmêje min karek jî gel bi rastî jî kedî biçelkî û zanvanê me berketî pêşmerge û şingal evê jî me hewl dabû pêk ve ku em evî teban gelek rastî harîkar bû ku em akademiyekê ez akademiyekê li Kurdistanê damezirînim rastî jî berpirsê me gelek dilxweş bûn bes ji ber astengê çend çi çêbûn jî kekerwekê dî hemû tiştê hazir bû rastî ji erdekê pir berketî dabûne me li dihûkê ku em şûlê xelas bikin piçekê vekeşa û rewşê dîtir hatine pêş heta nike timam nebûye her hal çi erdekî bî her tu xizmeta Kurdistanekî û xizmeta em bêjin mûzîka Kurdî dikî yanî ev pirseke û klasîke divê merî pir cara bikî bi taybetî kesên ku li derve dimînin yanî me besta min ji vê pirsê ew bû ka ev yanî şîreta te ji bo nifşên nû ev kesên ku ji Kurdistanê çûne derve gelek caran nikarin tevlî wan civakan bibin yanî wek nimûne bi sed hezaran eger nebêhtirî milyonekî bi Kurd li Almanyayê hene gelek ji wan tevlî civaka Almanî bi xwe nebûne yanî tu kesekî wek xwedan tecrîbe û xibret li van welatan tu çi dixwazî ji wan re bibêjî divê çi bikin ji bo ku ji alîkî de Kurdiya xwe biparêzin ji alîkî din de jî tevlî van welatan bibin destê te xweş ev rastî axivneka pir baş e yanî bo her Kurdekî gelek giringî ye ewa ku tu bêjî integration bin gel welatin dî ji mare êk çunku li gel vê kontaktê tu hemî gava rewşenbîriya te jî master lê dê tetin û zimanê te li gel wa teman faydayekî mezin dibînî û
وش بلي هندي جيك طبعا كارو برنت جيك تو خود بي بيريجيك كرداتي دا ناسين بو خلقي بياني او گلک گرینگه کو ام کرد همی گاوا پیوستینه کلتور خوب و پارزین ام حسکن و جاویز درفه چه بزیرکات یا خواه کر یا خواندنه بکا چه لایه بتن طبعا بومن چه بشکی بت بس او بزانه جو کو و کرده یه زمان خوی پارستی زمانت بچی که زاروکت خوی پارست زاروکت من طبعا هر سی کردی جیک براستیشتی من دزانن جبلي زمان ألماني جبلي زمان إنجليزي جيك يعني أس حست كم طبعا هر هيكل تشجع هيك بتن هذي كاري بكنتن هم بفايدة خو هم بفايدة بلاد خو تمني كدريج بو توج بو وانجي وجيانا كخوشتر بجلها بدرواز كن ما مستا يقلك جاران يعني هر كسين داهينر دیگه هنا آسته که بيجي يعني او 24 ساعت ایدی تیرا مناکن يعني خوزي روجا من 48 ساعت باناج بو مكاربا بهتر کار بکرا دوی درباره ده تشتك هيا كنت بيجي بروجيك يعني متخازن بحث بروجي تجي بكن قالوا تلسرت بروجي كار ديكي ناكي يعني جي تشتك تبري بلان كربو تاني كاري بو بي سري بند شبون هنكي درباره كاري خوي ام بيجن اكاديمي ده بحث بكي شلاي كاري بروبروفا اس براستي يعني كارم بكم هكا خوجيك بندس مخلص بكم دان مبيري بس بيشكش كرناوي طبعا تشبينا بيتن پیوستی آری کاریه یعنی بونمونه پشمرگه شنگال کر آری کاری رودا و کاکا کنه باید بو خلکی در ندکتن براستی جیک رولاوی پر رولا کمازن بو هنده و دیسان جیک اثر ده بیجم من ام حست کن هر ایکی یعنی که من بیجین من مشروع اکبر هبت نبتن از کاری خوی بردامم بونمونه تمرینا پراکتیسا کمانه هر روز دکم عندي من وقتها بوي از دكم طبعا براستيجي بساعتهم بكم يعني افتشتا جركن تهبت انا بتنكار خو هرتو برداوم بي حتى اوروجتي حاضري يت من هنا حاضر يت من هرتو بو البوم كمان اني طبعا نافي البومه بس من حاضر كريه بس جهه داخليه چونكو از كاردي جيت كومبوزيسيون جلدكم هنده جيرو بوينا بس هي دارم اوجي در كيفن كاري ترجي كردي سا باري كاريا چم اندزگيت مشتي مگوتي بحثي واكيري كاكورو داو إن شاء الله طبعا بردوا من دي دركبن بونزيك بخليك هذه سركفتنش دخوازن وهر هذينا براسيجي يعني از تبالا من از بچوك بومجي تشتنا تمن جهداري تكرن جوي وقتي دا من جت يعني هر تشتكي كنتني هما ابي بيجن دو سي تونجي لي كيفن از زارب ميان يا تايا يا كسكي دنا جبر تبراسي مهره خواو كريو تبويه دبستاني كي كو نفشكي تمامي دايت دوتا استخازم تو يعني قلتنا داويج بو ذين نفشد ام بيجن هرش ين ام بيجن كمان جن ونفشن كوش تحزدك حسكري انت قلتنا كداويج بو وان بيجي شتي بريك يجي مقولتي اس حسكم هر كارك بيتكرن تايبت شرف شمبيريا شنفيسكارا موزيسيانا افتكو بيجين بتر جريدايا كولتوري و ام جبير نكين كولتورا خو ام هشتا ملتكين ما دولة خو طيبت نينا ام هي في دار انت مروجة كي طبعا بتشي بتن بي اف تشتهابن زمان كرد بي زمان كردي وكولتورا كردي قالك جارن بحسكريا كردياتي جنينا فجاء اس قالك حزي كم واش بير نكن بشتي هنجي بشين هاكر بيش كشكي مودرن بين مودرن بن او چه مشكله نينا بس بو ما جرينجي اجمار اكثر بيد بطن وي هر سركفتي بما ما تخص براسي ام بهتر طرف دريج بكن اللي دما ما بيجي جيشت داويه زور ام تسباس لكن كنت بوي ميفاني في برنامج ما تايبت بهيفينا هر سركفتي بي وشوات هر سركفتي جي عمركي دريش ثمانكي دريش و ام بيجين داهينانا كهين بلنتر وبلنتر جلك حساب سباسي واجدك بين الرجال اللي ام دجهن داويه في ديدار تايبت تا جاركدن هرب من دناف خير وخشيده